گونڈو بیمار بوتگا۔ اچھا، بیمار ذریعہ اے وڑا۔ جنے دے ڈاکٹر ما برتا، ہارتا، بلے ادا بوتگا۔ چی انت تئی نزا، چی انت، چون انت؟ دست چو ہشکاں۔ پادش بندش ہمے وڑا ہشکاں۔ ادے ڈاکٹراں برتگاں، چہ تربتا برتا وارتگاں۔ اے ہمے وڑا۔ اے شر نہ بوتگاں ادے برگ وارگا۔ ڈاکٹراں چی گوشتا؟ ڈاکٹراں گوشتا بیماری ءَ گپتا، ڈاکٹراں علاج نہ کرتگاں۔ ڈاکٹر ادا نہ بوتا۔ ادا نہ بوتا، ادا نیستگاں، اودا ما برگ برتا وارتگاں۔ ورگ وارگا شر نہ بوتگاں۔ شے علاج نہ کرتگاں، زر مار نہ بوتا۔ کہ زیادہ ہیں زر ما بدیاں۔ پہ کمو زر ءَ ہر علاج نہ بوتگ۔ اچھا، اچھا۔ ہچ نہ بی، 10، 20 سالیں زہگاں اے وڑی نہ، اے وڑا۔ اچھا۔ تیرا۔ چنچو عمر، چنچو کئی گونڈوانی؟ عمر دیریں، ہمشی 7 سال، 8 سال آرا بی، ما نہ لکھتگاں بلے۔ بلے۔ 10 سال، 10، 20 سال شرا بی۔ اچھا۔ من دم چوش کا۔ اچھا، تکلیف انت ایرا۔ گڑا ڈاکٹر نہ گوشت بیماری جند چی انت؟ ڈاکٹر گوں من ہم نہ گتا۔ ڈاکٹر گوشت بازیں زر دے علاج، من بازیں زر نہ دی علاج نہ با۔ من نشتا و چارتگ ہم داشتگ۔ تربت ءَ بوتیں کراچی ءَ؟ تربت ءَ بوتیں، کراچی ءَ نہ بوتیں، کراچی ءَ گنجائش مار نہ بوتیں۔ ما اتکگاں مرچی جاڑین ءِ یک میتگے ءَ کہ آ میتگیں گوریچانی بازار۔ اے بازار ءَ یک جنجالے، یک کیسے دیما اتکا۔ ما مردمان ءَ جست کتا، آہانی گوشگ ایش انت آپ، روڈ، اسپتال، ہچ نہ گوائی۔ بلے دگہ یک انچیں کیسے دست کپتا۔ سک افسوسناکیں کیسے کہ یک ماسی ءِ دو زہگاں، یکے 10 سال و یکے 7 سالیں زہگاں، بچکی و جنکیاں، برات و گواراں، کہ یک انچیں ناجوڑی ءَ گوں دوچاراں کہ ناں اش اے ردوم زوراں و ناں کہ دست و پاد اشانی اوشتنت و داراں وتارا۔ اشانی سینانی ہڈ گواگ گتگاں، دیما در اتکگاں، اشانی دست و پاد گواگ گتگاں و نگیگیں جاوری تہا یک انچیں حالی توکاں شما وت گندگا ئے کہ اشاں نہ ہچ وڑیں اسپتالاں، تربت اسپتالاں گوشاں ما برتگاں، ڈاکٹراں پیش داشتگاں، وتی وس و واکا جہد و کوشش کتا۔ بلے ہچ کس ءَ ایشانی کمک نہ کتا، ہچ کس ءَ نہ گوشتگ کہ ایشاں ما علاج کنیں۔ و ادا معیشت، ادے روزگار پیش و پاتے گوپگیں۔ بلے آئی اے گونڈوانی مات و پتانی گوشگ ہمیش انت کہ پہ پیش و پاتا ما اے گونڈوانا علاج کت نہ کنیں کہ ڈاکٹر گوشنتیں کہ بلائیں رقمے ایشانی علاج واسطہ درکار انت۔ اے شمئے کمک ءِ راہچار۔